السلام علیکم دوستو، تسی ویکھدے پئے ہو اپنا دیش پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ندیم کھرل۔ سب تو پہلے اپنے چینل نو کرو سبسکرائب تے بیل آئیکن دا بٹن دباؤ کہ میری ہر آن والی نویں ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ دوستو روز تہاڈے واسطے تہاڈا ویر ندیم کھرل نویں تو نویں مجھی دی ویڈیو لے کے حاضر ہوندا ہے۔ تے اج جڑی ویڈیو ہے ضلع پاک پتن تحصیل عارف والا دا نواں ہی قصبہ ہوتا جڑا بڑا مشہور ہے۔ دریاج پانی بڑا آیا ہویا، بہت زیادہ پانی آیا ہویا ہے تے اودی وجہ تو جڑا ہے نا نقل مکانی بھی لوگ شروع کر دے پئے نے۔ تے ہوتا دے ایک نمائی بستی ہے جناب، اوتھے میں کھڑا چھوٹی ڈھاری ہے اس جگہ تے۔ تین مہینے دی ویڈیو اج تہاڈے واسطے تہاڈا ویر ندیم کھرل لے کے آیا ہے۔ تسی شاید سمجھ دیو کہ ندیم بھائی دی بولی انی کاٹھی پنجابی ہے کہ سمجھ نہیں آندی۔ تین مجھاں نے یا تین بھینساں نے ساڈے بولی دے وچ، جڑی میری ذاتی بولی ہے اودے جڑا خاندانی بولی اونوں چ اسی مہیں سدنے ہیں۔ تین مہیں دی ویڈیو لے کے اسی حاضر ہویا جناب۔ تے اے جناب میرا کیمرہ مین جڑا ہے او بڑا بےتاب ہے مہیں وکھاون چ۔ مقول ملان دی مہیں نے چنگیاں نے سوہنیاں ستھریاں نے۔ تے میرا کیمرہ مین ایک دو تین مہیں جڑی ویڈیو ہے گبن ہے، دو سوئیاں ہوئیاں نے۔ اے جناب سب تو پہلے ایک نمبر تو شروع کریں گے، پھر دو تو، پھر تین تو۔ تے اے جناب سب تو پہلے پہلا نمبر جڑی گبن میں او جناب میں تینوں وکھانا۔ میرا کیمرہ مین سب تو پہلے وہ حوانے تو شروع کر سی۔ میں دوسرا سو ہے بالکل فل بریک میں ہے، اے سارا کچھ میرا کیمرہ مین تینوں وکھا رہا ہے اور تسی ویندے پے جے تھنا دیا ورلاں اور پورے مرلے مرلے تے بڑا خوبصورت تھونا تھن چڈا اور نسل میں دی نسل ذات تسی ویندے پے جے کیڈی بریک ہے کہ ناڑا تک میں دی بریکی دیاں جڑیاں نظر آندیاں پیاں نے۔ میں انوں توڑنے ہیں، میں نال جڑے گلاں کرنے ہیں کہ میں کی آندی ہے سانو۔ میں دا حیوانہ بڑا خوبصورت ہے، تھن چڈا بڑا خوبصورت ہے۔ میں انوں ترن دیو گا تردی دا تھوڑی ہاں ہاں۔ تے اے جناب کیمرہ مین صاحب ذرا تسلی کراؤ نا حوانے دی تے مالک نہ کرانگے ساری گلاں اور انشاءاللہ تہانوں پسند بھی ہے۔ میں آوے گی پورا مٹھا تے اور پوری ورلاں تے بڑا خوبصورت تھن چڈا میری کیمرے دی نظر۔ میرا کیمرہ مین دکھا رہا ہے پچھلے پیر چپٹے نے میں دے، میں دی پوری باڈی جڑی ہے میرا کیمرہ مین تہانوں وکھا رہا ہے اور بڑی خوبصورت ہے، بریک میں ہے، میں نسل ذات والی ہے اور میری کیمرے دی نظر۔ میرا کیمرہ مین سارا کچھ تہانوں تسلی دے نال وکھا رہا ہے۔ بلا متھا ہے کھنڈے سنگھ نے بالکل بلیاں اکھاں اور بگی مچھ ہے۔ میں نسل ذات ہوں، میں دی باڈی تسی ویندے پے جے پیور دریا دی پیور نیلی دی۔ اے میں جناب، اے میرے کیمرے دی نظر، ایک ایک چیز میرا کیمرہ میں تردی پھر تو نظر آ رہی ہے۔ اے سارا کچھ میری کیمرے دی نظر ہے اور کیمرہ مین پوری تسلیاں کراندا پیا ہے اس میں دیاں اور بڑی ہے لاجواب میں۔ تے جناب بالکل بڑی خوبصورت میں، حسیل بھی بڑی ہے۔ اے تسی ویندے پے جے اے پورا مٹھا دے خوبصورت تھانے اور میں تہاڈے سامنے اے پورا صاحب کتاب تہانوں وکھایا ہے۔ تے جناب مالک نوں سدنے ہیں تے پھر دوجے نمبر والی، پھر تیجے نمبر والی او میں وی وکھانے تے میں نال بھائی نوں سد لواں تے بھائی دے نال گلاں کر لواں۔ تے اے جناب السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال نے بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تھوڑی جگہ آ جاؤ، تسی کیمرہ مین تے کھڑے رہو، کوئی گل نہیں، تہاڈے والے نہیں آ، تہاڈے مار دے نہیں کچھ ہے۔ اچھا اے دسو بھائی شاہد، کی حال چال ہے تہاڈا؟ طبیعت سے ٹھیک ہے؟ ساری خیر میرے۔ آ جڑی پہلے نمبر والی گبڑ میں وکھائی تہاڈی، اے کنے سوئے ہے تے کنے دن سونوں لیندی؟ دوسرا سوا سونی ہے۔ اچھا تقریباً پانچ سات دن میں نہیں سنتی، پانچ سات دن ہور نہیں سنتی۔ ہاں جی، تے اے میں دودھ دا ریکارڈ پچھلے صبح کتنا کیتا ہے تے ہن کی کرسی؟ پچھلے صبح 14 لیٹر میں دودھ کر دی رہی۔ اچھا اس کی میں اللہ دے حکم نال 17-18 لیٹر کر، 15-16 تے پکا کرسی۔ اور انشاءاللہ اے جڑا ہے نیلی دی ہے یا کدے ہور بلا پھڑ گئی؟ نیلی دی ہے، اوتے دی میں دھنی کولی کوئی نہیں، کوئی نہیں، ساری صاف ہے، ساری صاف۔ تسی ویندے پے کیمرہ مین نے بھی وکھائی ہے؟ بالکل۔ اے نیلی تو اگر ہٹ کے ہوئی تے پھر سامنے تیرے ویکھ کاغذ دی میں، کاغذ دی بریک میں۔ اچھا تے مول دس کنا؟ محبت پیار تھوڑا بہت ہے، زیادہ کوئی نہیں ہے۔ تے اس تو بعد دوجے نمبر والی جھوٹی ہے کہ پہلے نے، اے جناب میرا کیمرہ مین تہانوں وکھاندا ہے، اے جھوٹی ہے جی، پہلا سوا ہے، اے سارا کچھ میری کیمرے دی نظر ہے، بالکل مٹھا تے تھانے اور جناب بڑا خوبصورت حوانہ ہے اور پوریاں ورلاں نے بڑے خوبصورت انداز نال جناب میرا کیمرہ مین تہانوں وکھا رہا ہے۔ پچھلے پیرے دے وی چٹے نے، سنگھ داتری ورگے نے اور پیوری پیور اے وی نیلی دی خوبصورت جوٹی ہے۔ پہلا سوا ہے مگر اندے کی ہے کٹی، اے دے پیچھے کٹی ہے جناب، اے کٹی ہے، کیا کٹی ہے؟ آ کٹی ہے جے دے پیچھے ایک یا دو دن دی یا تین دن دی ہوسی؟ اے مزید مالک نو پوچھ لینے، دو دن دی ناڑا، مالک نو پوچھ لینے کنے دی سوئی ہوئی ہے۔ اے تھنا دی ورلاں میرا کیمرہ مین تہانوں وکھا رہا ہے، پورا مٹھ مڑ دا بڑا خوبصورت تھن چڈا ہے۔ اور جناب اس پاسوں وی وکھاؤ کیمرہ مین صاحب۔ تے اے جناب پہلن جھوٹ ہے اور یہ بڑی خوبصورت ہے، تسی ویندے پے جے پوریاں ورلاں گٹھ گٹھ دی ورلاں نے اور بڑی خوبصورت اے جناب پہلن جھوٹی ہے جناب، اے منہ متھا اور پوری باڈی میرا کیمرہ مین تہانوں وکھا رہا ہے۔ اے جناب داتری رنگے سنگھ نے
ਮਲਕੀ ਮੱਥੇ ਤੇ ਫੁੱਲੀ ਸ਼ਾਹ ਕਾਲੀਆਂ ਦੋਵੇਂ ਅੱਖਾਂ ਔਰ ਜਨਾਬ ਇਹ ਕਿੰਗਰੀ ਵਾਲਾ ਦਾਤਰੀ ਸਿੰਘ ਇਹਨੂੰ ਸਿੰਘ ਲੱਗਿਆ ਹੋਇਆ ਔਰ ਇਹ ਬੜੀ ਖੂਬਸੂਰਤ ਹੈ। ਇਹ ਮੈਂ ਦੁਬਾਰਾ ਇੱਕ ਵਾਰੀ ਵਿਖਾਓ ਜੀ ਤੇ ਫਿਰ ਮਾਲਕ ਨੂੰ ਪੁੱਛ ਲੈਂਦੇ ਹਾਂ ਇਹ ਕੀ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਹੈ ਔਰ ਬੋਲੇ ਜਿਹਦੇ ਕੋਲ ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਔਰ ਇਹ ਜਨਾਬ ਬੜੀ ਲਾਜਵਾਬ ਨੀਲੀ ਦਾ ਇਹ ਜਨਾਬ ਪਿਓਰ ਬ੍ਰਾਂਡ ਹੈ ਔਰ ਬੜੀਆਂ ਖੂਬਸੂਰਤ ਭੈਂਸਾਂ ਮੇਰੀ ਕੈਮਰੇ ਦੀ ਨਜ਼ਰ ਔਰ ਮੇਰੇ ਚੈਨਲ ਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਹ ਸਾਰੀਆਂ ਨੀਲੀ ਦੀਆਂ ਮੱਝਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਕੋਈ ਫੜੀਆਂ ਫੁੜੀਆਂ ਹੋਈਆਂ ਬਾਹਰੋਂ ਨਹੀਂ ਜਾਂ ਇਹ ਜਨਾਬ ਗੁਜਰਾਤ ਤੋਂ ਲਿਆਂਦੀਆਂ ਹੋਈਆਂ ਜਿਹਦੇ ਮੇਰੇ ਦੋਸਤ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ, ਉਹ ਜਿਹਾ ਕੋਈ ਚੱਕਰ ਨਹੀਂ ਹੈ। ਮੇਰਾ ਪਿਓਰ ਮਾਲ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਨੀਲੀ ਦਾ ਔਰ ਅਸੀਂ ਜਿਸ ਇਲਾਕੇ 'ਚ ਰਹਿੰਦੇ ਹਾਂ ਉਹਦੇ ਸਾਰਾ ਮਾਲ ਨੀਲੀ ਤੋਂ ਬਗੈਰ ਕਿਤੇ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਤੇ ਇਹ ਜਨਾਬ ਬਾਈ ਸ਼ਾਹਦ ਇਹ ਜਿਹੜੀ ਦੂਸਰੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਮੈਂ ਵਿਖਾਈ ਹੈ, ਇਹ ਕਿੰਨਵਾਂ ਸੂਆ ਹੈ, ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਹੈ ਤੇ ਕਿੰਨੇ ਦਿਨ ਦੀ ਸੂਈ ਹੋਈ? ਵੀਰੇ ਦੱਸ ਕੇ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਮੁੱਲ ਹੈ ਉਹ ਕਿੰਨਾ? 2,20,000 ਇਹਦੇ ਚ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਹੈ, ਮਾੜਾ ਮੋਟਾ ਜ਼ਿਆਦਾ ਕੋਈ ਨੀ, 2,20,000 ਰੁਪਇਆ ਦਾ ਮੁੱਲ ਹੈ ਜਨਾਬ। ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਥੋੜਾ ਬਹੁਤ ਹੈ, ਜ਼ਿਆਦਾ ਕੋਈ ਨੀ। ਔਰ ਮੇਰੇ ਕੈਮਰਾਮੈਨ ਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਜੀ ਤਸੱਲੀ ਕਰਾਈ ਹੈ। ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਨਾਬ ਇੱਕ ਤੀਸਰੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਮੈਂ, ਇਹ ਵੀ ਪਹਿਲਾ ਸੂਆ ਸੂਈ ਹੈ ਔਰ ਜਨਾਬ ਪੂਰੀ ਲੋਕੇਸ਼ਨ ਹੈ ਇਹਦੀ, ਪੂਰੀ ਖੂਬਸੂਰਤੀ ਔਰ ਜਿਹੜਾ ਨਸਲ ਜ਼ਾਤ ਹੈ ਮੇਰਾ ਕੈਮਰਾਮੈਨ ਤੁਹਾਨੂੰ ਵਿਖਾ ਰਿਹਾ। ਬਿਲਕੁਲ ਖੁੰਡੇ ਸਿੰਘ ਨੇ ਅੱਖਾਂ ਇਹਦੀਆਂ ਜਨਾਬ ਕਾਲੀਆਂ ਸ਼ਾਹ ਅੱਖਾਂ ਨੇ ਔਰ ਇਹ ਪੂਰੀ ਨਸਲ ਜ਼ਾਤ ਵਾਲੀ ਮੈਂ ਪੂਰਾ ਕੈਮਰਾਮੈਨ ਇਸ ਜੋਟੀ ਦਾ ਵਜੂਦ ਤੁਹਾਨੂੰ ਵਿਖਾ ਰਿਹਾ। ਬਿਲਕੁਲ ਨਿੱਕੀ ਜੀ ਇਹ ਜੋਟੀ ਹੈ ਔਰ ਜਨਾਬ ਬਿਲਕੁਲ ਬਰੀਕ ਹੈ ਔਰ ਬੜੀ ਖੂਬਸੂਰਤ ਹੈ। ਮੇਰਾ ਕੈਮਰਾਮੈਨ ਇਹਦੀ ਤਸੱਲੀ ਕਰਾ ਰਿਹਾ। ਇਹ ਥਣ ਚੱਡਾ ਔਰ ਪੂਰੀਆਂ ਵਿਰਲਾਂ ਤੇ ਨੇ, ਪੂਰਾ ਖੂਬਸੂਰਤ ਹੈ, ਪੂਰਾ ਮੁੱਠਾਂ ਤੇ ਸਪੈਲਣ ਦਾ ਥਣ ਚੱਡਾ ਔਰ ਮੇਰਾ ਕੈਮਰਾਮੈਨ ਪੂਰੀ ਤਸੱਲੀ ਕਰਵਾ ਰਿਹਾ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਪਸੰਦ ਵੀ ਆਵੇਗੀ। ਇਹ ਪਹਿਲਣ ਜੋਟੀ ਇਹਦੇ ਪਿੱਛੇ ਵੀ ਕੱਟੀ ਹੈ ਜਨਾਬ, ਇਹ ਪੂਰਾ ਦਿੱਖ ਵਿਖਾਓ ਜੀ ਦੁਬਾਰਾ ਇੱਕ ਵਾਰ ਇਹਨੂੰ ਵਿਖਾਓ ਟੁਰਦੀ ਫੇਈ ਨੂੰ ਤੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਨਾਬ ਬਾਕੀ ਫਿਰ ਇਹਦੀ ਕੱਟੀ ਵਿਖਾ ਕੇ ਨਾ ਮਾਲਕ ਨੂੰ ਰੇਟ ਪੁੱਛ ਲੈਂਦੇ। ਕੈਮਰਾਮੈਨ ਥੋੜਾ ਅੱਗੇ ਹੋ ਜਾਓ, ਆਹ ਵਿਖਾ ਲਓ ਮੈਂ ਇਹ ਮੈਂ ਦੀਆਂ ਵਿਰਲਾਂ ਜਨਾਬ ਤੁਸੀਂ ਵੇਹਦੇ ਪੈ ਜੇ ਤੇ ਮੇਰਾ ਕੈਮਰਾਮੈਨ ਤੁਹਾਨੂੰ ਵਿਖਾ ਰਿਹਾ ਔਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਨਾਬ ਪੂਰਾ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਇਹਦੀ ਬਾਡੀ ਦਾ ਮੇਰਾ ਕੈਮਰਾਮੈਨ ਵਿਖਾਉਂਦਾ ਪਿਆ, ਤੁਹਾਨੂੰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪਸੰਦ ਵੀ ਆਏਗਾ ਇਹ ਜੋ ਕੁਛ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਜਨਾਬ। ਤੀਸਰਾ ਨੰਬਰ ਇਹ ਜਨਾਬ ਤੀਸਰੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਜੋਟੀ ਹੈ, ਪਹਿਲਾ ਸੂਆ ਹੈ ਔਰ ਇਹ ਸਾਰਾ ਕੁਛ ਮੇਰੀ ਕੈਮਰੇ ਦੀ ਨਜ਼ਰ, ਇੱਕ ਇੱਕ ਚੀਜ਼ ਮੇਰਾ ਕੈਮਰਾਮੈਨ ਤੁਹਾਨੂੰ ਦਿਖਾ ਰਿਹਾ ਔਰ ਤੁਹਾਨੂੰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪਸੰਦ ਵੀ ਆਵੇਗੀ। ਤੇ ਇਹ ਜਨਾਬ ਇਹ ਮਗਰ ਬੱਚਾ ਇਹਦੇ ਕੱਟੀ ਹੈ ਜਨਾਬ ਇਹਦੇ ਪਿੱਛੇ, ਇਹ ਵੀ 3 ਤੋਂ 4 ਦਿਨ ਦੀ ਜਾਂ ਮਾਲਕ ਨੂੰ ਪੁੱਛ ਲੈਂਦੇ ਹਾਂ, ਮੇਰੇ ਅੰਦਾਜ਼ ਦਾ 4 ਦਿਨ ਹੋਏ ਨੇ, ਮਾਲਕ ਨੂੰ ਪੁੱਛ ਲੈਣਾ ਇਹਨੂੰ ਕਿੰਨੇ ਦਿਨ ਸੂਈ ਨੂੰ ਹੋ ਗਏ ਨੇ। ਤੇ ਜੀ ਬਾਈ ਸ਼ਾਹਦ ਇਹ ਦੱਸੋ ਜੇ ਤੀਸਰੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਜਿਹੜੀ ਜੋਟੀ ਵਿਖਾਈ ਹੈ ਮੇਰੀ ਕੈਮਰੇ ਦੀ ਨਜ਼ਰ, ਇਹਦੇ ਕੋਲ ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਹੈ, ਸੂਆ ਪਹਿਲਾਂ ਹੀ ਹੈ, ਥਣ ਚੱਡੇ ਚ ਵਾਧਾ ਘਾਟਾ, ਬੱਚਾ ਲੈਂਦੀ ਨਹੀਂ ਲੈਂਦੀ, ਕੀ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਹੈ ਸਾਰਾ? ਚੌਥ ਨਦੀਮ ਜੀ ਸਾਹਿਬ ਕੱਟੀ ਮਾਈ ਥੱਲੇ ਤੀਸਰਾ ਨੇ ਅੱਜ ਸੂਈ ਨੂੰ ਜੀ 10 ਕਿਲੋ ਇਹਦੇ ਥੱਲੇ ਦੁੱਧ ਦੇ ਕੱਟਿੰਗ ਸਾਰਾ ਦੋ ਟਾਈਮ ਇੱਕ ਥਣ ਕੱਟੀ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਇੱਕ ਥਣ, ਇਹਦਾ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਵਾਲਾ ਮੁੱਲ ਕੀ? ਇਹਦਾ 1,95,000। 1,95,000 ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਹੈਗਾ ਇਹਦੇ ਵਿੱਚ ਵੀ? ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਕੋਈ ਮਾੜਾ ਮੋਟਾ? ਮਾੜਾ ਮੋਟਾ ਜ਼ਿਆਦਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਥੋੜੀ ਜਿਹੀ ਕਸ ਹੈ, ਥੋੜੀ ਜਿਹੀ ਕਸ। 1,95,000 ਰੁਪਇਆ ਮੁੱਲ ਹੈ ਜੀ, 10 ਕਿਲੋ ਦੁੱਧ ਹੈ, 3 ਦਿਨ ਦੀ ਸੂਈ ਹੈ, ਬੋਲੇ ਚੈਗੀ ਇਹ ਵੀ ਜੋਟੀ ਔਰ ਬਿਲਕੁਲ ਬਰੀਕ ਹੈ ਔਰ ਬੜੀ ਖੂਬਸੂਰਤ ਹੈ। ਮੇਰਾ ਕੈਮਰਾਮੈਨ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਪੂਰੀਆਂ ਤਸੱਲੀਆਂ ਕਰਵਾਈਆਂ ਨੇ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਮਾਲ ਪਸੰਦ ਵੀ ਆਇਆ ਹੋਏਗਾ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਵੇਗਾ ਵੀ। ਇੱਕ ਝਲਕ ਮੈਂ ਵਿਖਾਉਣਾ ਜਾਵਾਂ ਨਾਲੇ ਆਪਣੀ ਵੀਡੀਓ ਦਾ ਕਰਾਂ ਇਖਤਤਾਮ ਮੇਰੇ ਕੈਮਰੇ ਦੀ ਨਜ਼ਰ ਪਹਿਲੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਇੱਕ ਇਹ ਮੈਂ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਨਾਬ ਦੂਜੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਇਹ ਮੈਂ, ਇਹ ਮੇਰਾ ਕੈਮਰਾਮੈਨ ਵਿਖਾ ਰਿਹਾ ਔਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਤੀਜੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਉਹ ਮੈਂ। ਇਹ ਸਾਰਾ ਕੁਝ ਮੇਰੀ ਕੈਮਰੇ ਦੀ ਨਜ਼ਰ ਮੇਰੇ ਕੈਮਰਾਮੈਨ ਤੁਹਾਨੂੰ ਦਿਖਾਇਆ ਔਰ ਮੇਰੀ ਵੀਡੀਓ ਨੂੰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਲਾਈਕ ਸ਼ੇਅਰ ਔਰ ਕਮੈਂਟ ਜ਼ਰੂਰ ਕਰਨਾ ਇਹ ਜਨਾਬ, ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਮੁਹੱਬਤ ਔਰ ਤੁਹਾਡਾ ਪਿਆਰ ਮੇਰੀ ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਸ਼ੇਅਰ ਕਮੈਂਟ ਕਰਨ ਤੇ ਜਨਾਬ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਦਿਲ ਨੂੰ ਬੜਾ ਸਕੂਨ ਦਿੰਦਾ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਤੇ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਜੁੜੇ ਰਹਿਣ ਵਾਸਤੇ ਦੁਬਾਰਾ ਜਿਹੜੇ ਨਵੇਂ ਬੰਦੇ ਨੇ ਚੈਨਲ ਨੂੰ ਕਰੋ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਤੇ ਬੈਲ ਆਈਕਨ ਦਾ ਬਟਨ ਦਬਾਓ ਕਿ ਔਰ ਵੀਡੀਓ ਨੂੰ ਜ਼ਰੂਰ ਸ਼ੇਅਰ ਕਰਿਆ ਕਰੋ। ਆਪਣਾ ਬਹੁਤ ਸਾਰਾ ਖਿਆਲ ਰੱਖਿਆ ਜੀ, ਮਿਲਾਂਗੇ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਨਾਲ, ਅੱਲਾ ਨਿਗਹਿਬਾਨ।